خبر شامل کرتے ہیں بلوچستان کے شہر بلیدہ سے۔ ہماری گدروشیا پوائنٹ کے نمائندہ صدام آدم بلوچ سے۔ ضلع کیچ کے تحصیل بلیدہ کے علاقے میں دو روز قبل درمیانی شب کو نامعلوم افراد نے کل کاشان پرائیویٹ اسکول کو آگ لگائی گئی، جس سے دو جھونپڑیاں نما کلاس رومز جل کر خاکستر ہو گئے ہیں۔ کلکشان اسکول جو ہے اس کو جلا کر تعلیم اور شعور دشمنی پر علاقہ الندور بلیدہ میں عوامی جرگہ منعقد کیا گیا، جس میں ایف سی کرنل ظفیر اور نوان و زامران کے کرنل عازب، معتبر اور معززین، پرائیویٹ اسکولز کے سربراہان، سیاسی اور سماجی شخصیات سمیت دیگر مکاتب فکر کے افراد نے شرکت کی۔ جرگے سے معتبر شخصیات حاجی برکت بلیدی، شیر جان شمبزئی، عارف بلوچ، ظہور ملنگ، شاہ فیصل، اسد بلوچ، ولید بلوچ، ڈاکٹر نذیر درا، ندیم شمبزئی اور حافظ اسماعیل، حافظ عطا، مولوی عبدالحلیم، سابق ڈپٹی ڈی او جان محمد نے اظہار خیال کیا۔ جرگے کے مقررین نے واقعہ علم و شعور دشمنی کی مذمت کرتے ہوئے کہا کہ بلیدہ زامران کو ایسے عناصر کے رحم و کرم پر نہیں چھوڑیں گے جو علاقے کے سکون کو خراب کرنے کی کوشش کرے۔ جرگہ کے شرکا نے اس عزم کا اظہار کیا کہ عوام کے بہتر مفاد میں علاقے کو جرائم پیشہ گروہ، منشیات فروش اور منفی سرگرمیوں سے پاک کرنا اولین ترجیح ہے۔ جرگے کے بعد سماجی شخصیات ڈاکٹر نذیر درا، ماسٹر عبدالسلام، عبدالباسط بلوچ، کلک شان اسکول کے طالب علم ادریس بلوچ، اسکول کے ہیڈ عارف بلوچ، شاہ فیصل، ظہور بلوچ، شیر جان شمبزئی اور حاجی برکت بلیدی نے نمائندہ گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ چیزے وہدا چہ پیش اگر ما لہتیں سال دیمتر بروں بچاریں تو بلیدہ ڈسٹرکٹ کیچ ءِ توکا علمی حوالہ درستاں چہ پشتاتریں علاقہ بوتا کہ ادا اسکول کالجز آ رنگا نہ بوتگاں، بلے مرچی بلیدہ توکا ما ہمے سرپد بیں کہ ہمے پرائیویٹ اسکولزانی بدولتا، ہمے نوجوانانی محنت ءِ بدولتا مور دین 500 اسٹوڈنٹس پاکستان ءِ مختلفیں یونیورسٹیزاں سر بوتگاں اور شریں آہاں یک پروڈکٹ داتا۔ اور من نہ سمجھیں کہ کلکشان اسکول یا عارف صاحب ءِ اسکول ءَ گوں مئے مسئلہ بوتا۔ من گوشیں بلیدہ و زامران توکا ہر نشتگیں باشعوریں انسان ءَ گوں مئے بوتا اور آئی اسکول ءِ ماندارگ ءِ کوشش نہ کتا، بلکہ آئی منی تئی آؤکیں پدریچ ءِ، منی تئی آؤکیں نسل ءِ، نوکیں جنریشن ءِ ہما علم ءِ، ہما شعور ءَ جو استیں ماندارگ ءِ جہدے کتا۔ شکریہ صدام جان، تئی کہ تو مرچی اتکے ادا اے اندو ایشی ءَ را من، ما وتی پارٹی ءِ نیمگ ءَ، چہ وتی علاقہ ءِ نوٹیبلانی نیمگ ءَ اے عمل ءِ انتہائی مذمت ءَ کنیں، پرچہ کہ اے یک اسکولے نہ بوتگ کہ ماندارگ بوتگ، یک سوچے ماندارگ بوتگ، یک فکرے ماندارگ بوتگ۔ اے ہما اسکول انت کہ اے مرچی بلیدہ ءَ را موبلائز کنگا انت، بلیدہ ءَ را پاکستان سطح ءَ را برگ و پیش دارگا انت۔ اے اسکولاں نی گونڈو مرچی قائد اعظم جیسے یونیورسٹیانی توکا وانگا انت کہ آ ہمے پرائیویٹ اسکولانی پیداوار انت۔ اے واقعہ ءِ جو کہ تو من جست کت، ایشی پشتا ضرور انچیں سازشی عناصری بیت کہ آئرا را چہ علم ءَ خوف آیگا انت۔ اور ما اے پیغام ءَ ہم دیگ لوٹیں کہ اے نہ وشیں اور فسادی عملانی ما ہمیشہ مذمت ءَ کنیں، شانہ ایر جنیں اور ہر مردمے کہ اے خرابیں کاراں ملوث ایں، آ سرپد بہ بی کہ انشاءاللہ آ وتی ہما فکر و سوچ ءِ توکا ہچبر کامیاب بوت نہ کن۔ اے اسکول بہ باں یا مدرسہ بہ باں، مئے درستانی آں، اے مئے علم ءِ چمگاں کہ چمدا علم پیدا بوگا ایں، روشنی شنگ بوگا ایں اور ما درا اے نیکیں عملانی توکا یک جاگہ ایں، ہور بیں، تپاک بیں اور ہر آ قوت ءَ کہ کار کتا ما آئی ءَ پیغام دیں کہ آ ہچبر وتی کارانی توکا انشاءاللہ کامیاب نہ باں۔ منا یقیناً مرچی کسیں باز وشی بو، اے چا سانحہ ءَ چہ رند مردمانی مرچی کسیں جرگہ ءَ شمولیت ہمینچو باز ءَ کہ تقریباً علاقہ ءِ ٹوٹل مخلوق، درستیں طبقہ فکرانی مردم، نوٹیبل، کسیں ایجوکیشنلسٹ، نوجوان، پیر، کماش، درہا کسیں مرچیگیں پروگرام ءِ توکا، جرگے ءِ توکا ساڑی تاں۔ اور درست مارا ہمے یقین دیگا اتن کہ ما ہرچ وڑا اور ہر وڑیں کسیں تعاونا گوں شما، گوں شمئے ادارہ کسیں ہمکوپگ و ہمگام ایں۔ یقیناً ما ہمے سمجھاں کہ مرچی اے پیغام پہ ما ناشرکارا، پہ ما ہما کارا کہ سلکاری کتا، اے پیغام آئی ہم سر بوتا کہ پورے علاقہ کسیں یک نیمگیں اور آ ایوکا یک نیمگیں۔ تو اے واقعہ کہ کنگ بوتا، درستیں علاقہ مردم عمائدین آئی مذمت کتا دلے گوما، اور اے وڑیں واقعہ مئے اسکولانی توکا پیسرا ہوں بوتگاں، بلے البت اے واقعہ مئے حوصلہ ہم پشت کت نہ کن۔ ما ہما سازشی عناصران اے میسج مرچی داتا کہ عوام تیوگا یک جاگہ ایں۔ ایشی ءَ چہ علاوہ یک کمیٹی ما تشکیل داتا، آئی ءِ توکا مختلف فیکٹرز کہ بوتگاں، آہاں ما ترتیب داتا و آئی سرا انشاءاللہ مرچی ءَ چہ عمل شروع بی۔ مئے کوشش ہمیش ایں زوتاں چہ زوت ہما مردماں کہ اے کار کتا، آئی ءَ چہ الم ما رسن و آرا ما کیفر کردار تک رسیناں۔ اور انشاءاللہ علاقہ، عوام، پارٹی، عمائدین دراہ مئے ہمراہ آں۔ اور آئندہ اے وڑیں مئے سوچ ہمیش ایں، خیال ہمیش ایں کہ اے وڑیں ایکٹیویٹیز انشاءاللہ نہ باں اور قوم گوں ما گون ایں، ما ایشی کیفر انجام تک انشاءاللہ رسین۔ اولی گپ ایش کہ ادارہ مئے سجیں پبلک ءِ کہ مئے سجیں علاقہ ءِ کہ مئے یکیں چکر نہ بوتا، اے دو سے چکر اے مسئلہ بوتا، اے کچے ءِ کہ بوتا، ساری مئے ہائی اسکول ءَ بھی انچو مسئلہ بوتا، تو ما گوشی ایشی ءِ تحقیقات گوں شریں وڑ پیمی ءَ بہ بیت۔ گپ تو مول صاحب ءَ جت کہ واقعی کچک ءَ چہ مئے مردماں چہ مردم انچیں کمیٹی بداری غیر جانبداریں و آئی ءِ توکا کچک ءَ انوالو بکن۔ کچک ہر جاہ کہ شت تو ما آئی ءِ گوما مردمانی گوما ہمراہداری کنیں اے مسئلہ ءِ سرا۔ و من دل ءَ آنچو اے مسئلہ چو آر پی ءِ ما گوشیں مئیگ ایں، مئے درستیں بازار ءِ مسئلہ ایں، آر پی مسئلہ ایوکا نہ ایں، کلکشان اسکول ءِ مسئلہ نہ ایں، اے مئے درستیں سماج ءِ مسئلہ ایں، مئے درائیں علاقہ ءِ مسئلہ ایں۔ ما درا گوں ہمتپاکی ءَ یک جاگہی ءَ اے مسئلہ ءَ را بالکل ہمراہداری ءَ گوں تیار۔ حوالہ کمیٹی بھی، انتظامیہ بھی، یا علاقہ میر معتبر باں، ادا چشیں بلائیں بازارے نہ کہ تو دز گرگ مہ بی، یا کہ آس جنوکے گرگ مہ بی، اسکول مانداروکے گرگ مہ بی۔ ادا اگاں مردم بلوٹاں پہ ایمانداری، منی حالا ادا اے وڑیں چیز بوت نہ کناں۔ ادا چشیں بزیں بازارے نہ، کراچی و بمبئی نہ ایں، ادا بلیدہ چار پنچ شش شہراں تنکیں جاگہ، منی حالا ہر کدی لوگ وتی ہمسایگا زاں، ادا کئی کارنامہ چی ایں، کئی کار چی ایں، کئے کجا چہ ورگا ایں، کئے کجا چہ پوشگا ایں، یعنی منشیات چون ایں، علاقہ ءِ توکا بدامنی چون ایں، کمیٹی چون ایں، بلے چونکہ ما اشرا درا ہستیں، ہمے سیاسی حوالہ ہستیں، ما سیاسی شکلان زوریں، چمے سیاسی شکلانی وجہ چہ مئے ہستیں علاقہ ءِ ہرچی مسئلہ کہ ہستاں، اے ناکام بوگا۔ ایک اسکول کے ساتھ ہوا ہے۔ میرے خیال میں یہ صرف ایک کلکشان کا مسئلہ نہیں ہے، بلکہ پورے بلیدہ زامران میں ایجوکیشن کا ایشو ہے۔ اور ہم نے جس طرح آج لوگوں کو دیکھا یہاں پہ ایک عوامی جرگے جو یہاں پہ انہوں نے بلایا تھا دوستوں نے، اور لوگوں کا جو ری ایکشن دیکھا، یقیناً ایک بات سے مجھے اطمینان ملا ہے کہ بلیدہ زامران کے عوام ایسے عناصر کو رد کرتے ہیں اور ان کی کسی بھی کارروائی کو آگے چل کر جو وہ کرنا چاہ رہے ہیں، جو ایجوکیشن کے جو خلاف جو کارروائی یہ کرنا چاہ رہے ہیں، انشاءاللہ تعالیٰ آج کے اس جرگے سے ان کو ایک مضبوط اور مستحکم پیغام پہنچے گا۔ مئے مطالبہ ہمیش کہ کمشنر صاحب، ڈی سی صاحب گوش بداری، اے ہمائی ذمہ داری ایں کہ آ بیتیں دا علاقہ اے عناصر ہستاں، اے اشاں صاف بکن، دز و ڈونگ ادا بلیدہ یا سر عام چکرگا ہاں، گاڑیاں لوٹ مار کنگا ہاں، اشانی نگرانی ہما انتظامیہ ذمہ داری ایں۔ بلے مئے بدقسمتی ہمیش ایں کہ مئے انتظامیہ مرچی یک نمائندگی ادا نہ بوتا۔ تہ شما چو کاپر ءَ گندگ ءَ، اے کافرے نہ، بلکن اے مئے ہمے گونڈو کہ ادا وانگ ءَ بوتگاں، اے ایشانی ہما مستقبل ایں کہ ایشی ءَ مان داشتہ۔ بلے ہمے مانداروک ءَ را ما گوں ساپیں الفاظاں گوشگ لوٹیں کہ پہ یک کاپرے ءِ ماندارگ ءَ تو نہ مئے گونڈوانی مستقبل ءَ مانداشت کت کن ئے، نہ مئے اسکول ءَ را تو کلکشان ءَ را یک نقصانے دات کت کن ئے، بلکن تو یک کاپرے مان۔ نام ادریس ایں، من چہ زامران ءَ تعلق داراں۔ مروچی واجہ مئے وانگجاہ کلکشان اسکول ءِ یک کلاسے دزاں اتکگ و مان داشتہ۔ من سختی ءَ گوں ما ایشی مذمت ءَ کناں۔ ہر جوڑا من مذمت ءَ بکناں، بلے کم ایں۔ مرچی ما اگاں مئے اسکول ءَ مان داشتہ، ما چست مہ بیں، باندا دگہ مستریں کارے ہراب کناں۔ مرچی اگاں اسکول ءَ مان داشتہ، ما پاد میائیں، باندا دگہ کارے کناں۔ اور اے وانگجاہیں، گونڈوانی وانگجاہیں، مئے وتی جند وانگجاہیں، ایشاں اتکگ و مان داشتہ۔ اگاں نہ شما چی ماندارگ بوتے، شما نشئی اڈہ ئی مان بداشتے، شما واسطہ شرترا، بلے اسکول ماندارگا شمارا ہچ فائدہ نہ رسی۔ Thank you. جرگے میں ایک کمیٹی تشکیل دی گئی، جس کے کوآرڈینیٹر کلکشان اسکول کے سربراہ عارف بلوچ اور کمیٹی کے چیئرمین رہشون اسکول کے ڈائریکٹر شاہ فیصل بلوچ اور دیگر مقرر کیے گئے۔